ٿو جي توکي ڏسان، مٿو منهنجو ٿو ڦري. اهڙو هن دل کي مٺا ڇڏيو ٿئي قابو ڪري. نٿو جي توکي ڏسان، مٿو منهنجو ٿو ڦري. سڄو ڏينهن تو ڏي منهنجو رهندو ڌيان آهي. تو ۾ آ ساهه منهنجو، تو ۾ ئي جان آهي. سڄو ڏينهن تو ڏي منهنجو رهندو ڌيان آهي. تو ۾ آ ساهه منهنجو، تو ۾ ئي جان آهي. تڏهن ٿو توکي چوان، مون کان پل ٿي نه پري. نٿو جي توکي ڏسان، مٿو منهنجو ٿو ڦري. نٿو جي توکي ڏسان، مٿو منهنجو ٿو ڦري. Hari Om Shanti, Hari Om, Hari Om. ابا پٽ، او ٻچا، رسو کڻي آ بابا. مهاراج، رسو ڇلا آهي ته ڌاڳي مان ٻڌندا آهيو نه؟ چلو ٻڌڻو گهوٽ ۽ ڪنوار جو. بابا، رسو کڻي آ. اٿلو مهاراج، اٿلو مهاراج، هي ته ڌاڳي تان ٻڌندا آهيو. ابا هتي پٽ ڌاڳي باڳي جو ڪم ئي ڪونهي، رسو ئي هلندو. تون 2 منٽ صبر ڪر، توکي سڄي خبر پئجي ويندي. رسو هلندو؟ اوهين ڇا پيا ڪريو؟ هي هٿ ايڏو ٿلهو ڇا ساکي کاڌو اٿيو؟ ادا گهوٽ، ساکي کائيس کپي ماکي کائيس. هي اڄ به تو جي ڳچي ۾ پٽ، سڀان به تو جي ڳچي ۾ آهي. اي رائي ڇا آهي؟ ڇا ڪٿ ڦسايو آ؟ الائي واٽس اپ تي پڪچر ته ڏٺي اٿو تيو صفا چنڊ جو ٽڪرو. پوء هاڻي نه هينئر منهن ته ڏيکار. واٽس اپ تي الائي ڇوڪري جي پڪچرون، خبر هي ڪهڙي آهي؟ هن منهن ته ڏيکاريو، منهن ڏيکاريو. جيجو، اسان توکي فوٽو موڪليا ته هئا واٽس اپ تي. فوٽو هاڻي خبر آهي ڪنهن جو موڪليو؟ هي ته گهڻا ڄڻا ويٺا آهن. تنهنجي جو ئي فوٽو هو، تو 40 ته سير ٺارايا آهن. هن ڪنوار کي بند ته ائين ڪيو ويٺا جهڙي گورنمينٽ جي ڪڻڪ رکي هجي. منهن ته ڏيکاريو، هيڏو خرچ ڪرايو آهي شاديء تي. گهوٽ جا سالا، منهن ڏيکار، منهن ڏيکار گهوٽ. گهوٽ جي سالي جو ڪارو عمر، تون ڪنوار جو منهن ڏيکار. انهيء کي لڳو پيشاب اچي ٿو. هي ڇا آهي؟ ڇا ٿيو؟ هي ڇا آهي؟ ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ جيڪڏهن مئل ماڻهو جو منهن ڏسندا آهيون. آئون ڊڄان ٿو، مسلمان ٿو ڇا هي ڪنهن سان شادي ڪرائي اٿس؟ اي ابا، ڀليا ته ڪونه، مون کي ڪٿي وٺي آيا آهيو؟ انهيء منهن ڏسو جهڙو دائو جبل هجي. هي ايڏي ٿلهي لڳي پئي آهي، ڇا سامن ڏيڻ واري ملي آٽو کائيندي هئي ڇا؟ اي رائي ڇا آهي؟ رائي ڇا ڪري ويچارو؟ مون توهان کي چيو مون ڪنوار وٺي ڏيو، هي اوزي هتي ڍور پيا وٺي ڏيو جلا. مون کي لڳي ٿو هي سنيپ افيڪٽ آهي. ڇا؟ هي سنيپ جيڪي ڪونه افيڪٽ هڻندا آهن جيڪي اهي فلٽر. اي ڪارو ته مون کان سٺو هلي ته ڊالي ڪوراڻي سان شادي ڪرائي ڇڏيو آ. هي ته انهي جي لائق آهي. جيجو، جيجو، اها ڀيڻ اسان جي لکن ۾ هڪڙي آهي. هن جا الائي ڪيترا رشتا آيا. اسان سڀني جواب ڏئي ڇڏيو، پر تنهنجي قسمت تمام ڀلي هئي. لکن ۾ هڪڙي آهي. اهي اوهان هونئن جواب ڏئي ويا هوندا، ٻيو اوهان جواب ٿوري ڏنو هوندو. اوهان هي تون مقتدرو هيڏا منهن ته ڏيکار منهنجا سالا. اوهان ٻنهي هڪڙي پاليسي گڏ ته ڪونه ٿي لڳي يار. هڪڙي تنهنجي ڀيڻ وئي ڪٿي؟ اوئي وار به لارائي ٿي اچو. هي ڪير آهي؟ هي وار ته ڏيکاريو هيڏا اڄ ڪهڙا. هي ڪٿان جو کدڙو؟ 8 ڪروڙ مون خرچ ڪيو. اي بال پوري سٽ. 8۔ وڃڻا مون اتي سائين منهنجا شراب بليڪ ليبل ٻيا تو مونکي هيء ڪنوار وٺي ڏني آهي. اي ادا منگل گر هر ساهه تي تو ڏانهن ويندو هوس. باسڻي شيوا ڪندو هوس ته مونکي ڪنوار ڀلي ملي. اهو ڪهڙي منهن سان جڳ کي ٻڌائيندو ته ڇا وٺي آيو آهيان. اي ابا ملو ڪٿي آهين؟ هن کي ته هڪڙي پاسي ڪر. ڄام نوار يار ڪٿي آهين؟ اي ادا مهاراج. هي راء تو مون ڪٿي ڦاسايو؟ ابا گهوٽ مهرباني ڪر هان تو ٽائيم ويڏي وڃي ٿو دير ٿي ٿئي. اي ڪاروي مون ٽائيم پيو وڃي هيڏانهن منهنجي ته پوري حياتي پئي وڃي. بابا هن اچ ته بابا پنهنجي ويڏي پيون هن ابا او گهوٽ هن ويڏي ۾ تو خبر اٿئي هن ويڏي ۾ 33 ڪروڙ ديوتا براجمان سائين هوندا آهن. 33 ڪروڙ ديوتا؟ جي. پوء ديو منهنجي قدم ڇا لاء ٿا هڻو؟ 33 ڪروڙ ديوتائون مون کي ڪو رپ رپيو ڏيندؤ ته مون وٽ 33 ڪروڙ گڏ ٿيندا، مون ته خرچ ئي 7 ڪروڙ ڪيو. مهرباني ڪري منهنجي شادي ڪينسل ڪيو، مون کي رپ رپيو قبول آهي. هي ڇو راء مون کي ڇو ڏنو؟ راء جو ڪري ڪباب. ڪارو مون کي ڪٿي ڦاسايو؟ جيجو جيجو ها. جيجو منهنجي ڀيڻ جي هڪ خواهش ته مون کي ڪڇ ۾ کڻي پوء ڦيرا ڏيارائي. تون کيسي مان هٿ ته ڪڍي ڳالهاء ڇا ڀيڻ جا جوراب هتي پيا ني ڇا؟ تنهنجي ڀيڻ کڄندي ڪنهن کان جو کڻائيندس؟ سڄو ٽنڊو آدو ويهاري ويٺو آهين هتي. منهنجي ڀيڻ الائي سهڻي آهي. ها سهڻي اهو ته ڏسجي پئي. سڄي سونهن ملڪ جي هتي جي لٿي آهي. اي ٻار يا ڪهڙي منهن سان ويا؟ وي وي راجا. نه مون کان وير ٿئي ڪو هيء ويٺي مت کوڙي ۾. ادا گهوٽ ادا گهوٽ هي جيڪي انسان جا جوڙا جيڪي نه آسمان تي ٺهندا آهن بابا. پوء جوڙا ٺهندا آهن سڄو آسمان ته منهنجي ڪنڌ ۾ آڻو. هي جي آسمان جڏهن وهڻ شروع ٿيو اسان جو سڄو پاڙو ٻڏي ويندو. اي ابا مهاراج هڪڙي منهنجي ڳالهه ٻڌ. اي راکي جا ڏينهن اهي هلن پيا. قسم اي ڀڳوان منهنجي راکي ٻڌائي ڇڏينم. اعتبار ڪري مون ست ست ٻڪر هن لاء ڪري مون باسيا هئا. هيء مين مون کي ڪهڙي ڪهڙي مين ٿي منهنجي ڪنڌ ۾ لڳي. اي ابا. ابي مهماني ويلي ۾ شمن ميرالي، ممتاز مولائي، هل ويا ڪلام. هتي راء جا ڀڄن. ابي. مون آئي ڪٿ ڦسايا. سڀني گرن جا ستسنگ ڪرايم، ڪشن ڀڳوان جو به ڪرايم، آنند پور جو به ڪرايم، ٻالپوري جو به ڪرايم، مون کي ڪهڙي خبر هي ٿو ملي. هي ڪهڙي چڪيء جو اٽو کائيندي ابا؟ ها ماسي آء تو پيرن تي مون آسيس ڪر آء پير ڪلڪ پڙجي آسيس تي هٿ رکي ڇڏ. اي ابا هي ڇا مون کي ڏنو؟ ادا گهوٽ آ تو يا مهرباني ڪر مون تي ٽائيم پيو وڃي گهوٽ. توکي تڪڙ ڪهڙي آ؟ ابا اسان ٻيا به ڪم آهن توجي پويان ڪونه خواهش چيون اسان کي. تنهنجا وري ٻيا ڪهڙا ڪاروبار آهن هي ڪاروبار گهٽ آهي. تون ته ائين جي ذليل ٿئي آئون ته توجي پويان ڪونه ٿيندس. مهاراج ٽائيم پيو وڃي اسان جو ٽائيم اڄ گاڏي خراب شروع ٿي ويندو. اي ابا اي ڄام لوهار يار ڪٿي اٿاريو ڀلا اٿاريو ڀلا ڏسو اٿي ٿي ڪهڙي مون خطا ڪئي جو ڀلا منهنجي ڪنڌ پياڙو ۽ گهڻا ڄڻا ويٺا آهن اٿاريو ته سهي انهيء کان سٺو آئون ٽالهي جي هيٺان مري وڃان اچي هي بلڊوزر جي منهنجي مٿان چڙهندو آئون ته پاپڙ ٿي ويندس. ابا هتي ڏهه 15 مس. ٽالهي کان گهٽ آهي ڇا؟ اوهان 12 ڄڻن کان ڪونه ٿي کڄي مون کان اڪيلي کڄي ٿي. ابا هي اٺين ڏهين ڄڻن کان ڪونه کڄي ٿي. اي مڪو. اي چين ڪپي کڻي ته چين ڪپي سان ٻڌي ڇڪيوس. اي ابي. ادا گهوٽيا ابا. هن ڪنوار کان سٺو مونکي دمادم چٽڻي جو پڙو ڏيو گهروٽي سان گڏ ته پيو کان. هي ڪهڙي ڀاڄي ۾ ڪم ايندي. منهن ته ڏيکاريوس چڱي طرح. ابا سالا تون ڏيکار منهن. ابا آئون ته ڏيکاري ڏيکاري بيزار ٿي پيو آهيان، جيڪا به اٿئي اها اٿئي، کڻ وڃ گهر. نه نه آخري چڪر منهن ڏيکار، اوهان ته ڏٺو هوندو. جهڙو اکرو موري هجي. امان تون ڪٿي ويٺي آهين؟ تو قسم ٻالپڻيء جو مون کي راکي ٻڌ ته منهنجي جان ڇٽي. باقي شادي جي ڪهڙي وڃي ني مهاراج سان گڏي ڪري اهو ئي توکي پڄندو. پاڻ بابا شادي ڪونه ڪئي، آئون هلي ٿو.